ба муносибати 32-юмин солгарди истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ва 30-солагии таъсисёбии Артиши Миллии Ҷумҳурии Тоҷикистон санаи 8 сентябри соли равон дар майдони парчам ва нишони давлатии шаҳри Панҷакент паради низомӣ бо иштироки афсарону сарбозони қисмҳои ҳарбии мустақар дар шаҳри Панҷакент, ҳайати шахсии мақомоти ҳифзи ҳуқуқ, захираҳои сафарбарии ташкилоту корхонаҳо баргузор шуд. Раиси шаҳри Панҷакент Холиқзода Абдухолиқ дар бораи дастовардҳои Ҷумҳурии Тоҷикистон давоми 32 соли соҳибистиқлолӣ ба сипари нерӯманди амну суботи кишвар табдил ёфтани қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон таҳти роҳбарии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон, генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон сухан кард ва иштирокчиёни ин паради низомӣ ва мардуми сарбаланди Панҷакенти бостониро бо санаҳои фархундаи 32-юмин солгарди истиқлоли давлатии Ҷумҳурии Тоҷикистон ва 30-солагии таъсисёбии Артиши Миллии Ҷумҳурии Тоҷикистон самимона табрику муборакбод намуд. Парад! Баровар шав! Зери парчами Ҷумҳурии Тоҷикистон низом! Таваҷҷӯҳ ва чап! Parad! Barowar şav! Nizom! Таваҷҷӯҳ ва бай! Muhtaram Rais Şahri Panjakent, ҳайати шахсии қувваҳои мусаллаҳ, мақомоти ҳифзи ҳуқуқ, захираҳои сафарбарӣ, бахшида ва ҷашни
32-мин солгарди Иstiqlol Davlati Jumhuriyati Tojikiston va Istiqlolgi Tashkiliy Quvvat Musallah Jumhuriyati Tojikiston برای گذشت پرد یاربه سب کردستان فرمانده پرد خاکوی نبیزاده سلام رفیقان. آزاد. آزاد. محترم هیئت شخصی قوای مسلح، ساختارهای قدرتی، مقامات حفظی حقوق و ذخیره‌های سفربری، همدیاران ارجمند، امروزها مردم شریف تاجیکستان با شکرگزاری از سیاست اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان جشن 32 سالگی استقلال دولتی کشور را با تنتنه و شکوه خاصه تجلیل می‌نماییم. با دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و هدایت و وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوق معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب احمدزاده امروز در شهر پنجکن بخشیده به 30 سالگی تأسیس‌یابی قوای مسلح کشور و 32 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان پرد حربی با اشتراک هیئت شخصی قسم‌های نظامی مستقر در شهر، نمایندگان مقامات حفظی حقوق و ذخیره‌های سفربری، تشکیلات و مؤسسات، جماعت‌های دهات و محله‌های شهر، سابقه‌داران جنگ و مهنت، محافظان ساخت کنستیتوسیونی، نمایندگان وسایط اخبار عامه برگزار شده است. در این لحظه‌های فرابخش تاریخی با کمال احترام و افتخار تمام هیئت شخصی قوای مسلح کشور، مقامات حفظی حقوق، مردم شهر باستانی پنجکن و هر یکی شما را که حالا در این میدان صف آراسته‌اید با مناسبت 32مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان و 30 سالگی تأسیس‌یابی قوای مسلح جمهوری تاجیکستان صمیمانه تبریک و مبارکباد می‌نمایم. حاضرین گرامی، ارتش ملی تاجیکستان زمان تأسیس داده شد که در جمهوری وضع ناگوار سیاسی، اقتصادی و اجتماعی حکمفرما بوده، شماره نظامیان کسبی نیز در کشور کم بودند. پس از پاش خوردن اتحاد شوروی صرف نظر از آن که تاجیکستان گرفتار وضع پیچیده سیاسی بود، حکومت مملکت تحت رهبری رئیس شورای عالی تازه انتخاب جناب عالی محترم امام علی رحمان و تأسیس قوای مسلح خود اقدام کرد. نسل کلانسالی جامعه کنونی ما خوب در خاطر دارند که در آن وقت برای بنیاد آن یگان زمینه مادی و تکنیکی وجود نداشت، یعنی تشکیل ارتش ملی در زمینه خالی گفتن جایز است که از صفر شروع شد. نهایت ماه دکمبر سال 1992 از جانب رئیس شورای عالی جمهوری تاجیکستان قرار درباره تأسیس قوای مسلح جمهوری تاجیکستان به تصویب رسیده ارتش ملی در زمینه فرانت خلقی و قوه‌هایی که حکومت کنستیتوسیونی را جانبداری می‌کردند تأسیس داده شد. همین طریق 23 فوریه سال 1993 بار نخست در پایتخت کشورمان شهر دوشنبه پرد حربی برگزار شد که آن روز رسما روز تأسیس‌یابی قوای مسلح جمهوری تاجیکستان اعلام گردید. قوای مسلح جمهوری تاجیکستان از روزهای نخستین تأسیس خود در برقرار کردن ساخت کنستیتوسیونی و حاکمیت قانونی، مبارزه بر ضد دسته‌های مسلح جنایتکار، آشوب‌های خیانتکارانه، کوشش‌های تبادلات حربی خائنان ملت و حفظ سرحد دولتی خدمت فداکارانه را انجام داده امتحان جدی حیات را پس سر نمودند. در این روند خدمتچیان حربی قوای مسلح بارها با جسارت و شجاعت و دلیری و متانت خود
ватандӯсти асил будани худро собит намуданд. Сарфармондаи олии қувваи мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон генерали артиш ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон бо ишора ба садоқати ин нерӯи тавоно ва сипари боэътимоди давлат қайд намуданд. аз оғози таъсисёбӣ то имрӯз ҳайати шахсии қувваи мусаллаҳи кишвар дар лаҳзаҳои бисёр ҳассосу тақдирсоз борҳо садоқати худро ба ватан ва миллати худ, ҳукумат ва президенти Тоҷикистон собит сохтааст. имрӯз қувваи мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон тавоноии ҳимояи манфиатҳои давлати соҳибистиқлоламонро дорад. сол ба сол беҳтар шудани таъминоти қисмҳои низомӣ, шаклан ва мазмунан тағйир ёфтани корҳои тарбиявии сиёсӣ, мунтазам барпо шудани машқҳои ҳарбӣ боиси афзудани маҳорати касбию ҷангии сарбозон мегардад. айни замон артиши миллиамон ба талаботи замон ҷавобгӯ буда, на танҳо дар дохили мамлакат, балки берун аз он низ нуфузу мавқеи хоса касб намудааст. мардуми шарифи Тоҷикистон бояд дарк намоянд, ки артиши қобили ҳифзи марзу буми кишвари худро доранд ва халқ метавонад таҳти ҳимояи он ҳаёти осоишта ба сар барад. давлат ва ҳукумати мамлакат таҳти роҳбарии пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон баҳри мустаҳкам намудани қобилияти мудофиавии кишвар, баланд бардоштани сатҳи омодагии ҳарбӣ, беҳтар гардонидани шароити моддию техникӣ ва вазъи иҷтимоии ходимони ҳарбӣ ғамхории пайваста зоҳир менамояд. ҳамдиёрони азиз, ҳоло артиши миллии Тоҷикистон ҳамчун нерӯи обутобёфта, ҷангдида, бо шуҷоату ватандӯст ва яке аз муқаддасоти миллӣ, рукни муҳими давлатдории миллӣ дониста мешавад. имрӯзҳо маҳз бо шарофату кӯшишу заҳматҳои сарфармондаи олии қувваи мусаллаҳи кишвар, генерали артиш ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон, артиши миллии Тоҷикистон дар ҳоли рушду тараққиёт қарор дошта хело пурқувва низ гардидааст. мувофиқи баҳогузории коршиносони ҷаҳониву минтақавии соҳа, артиши миллии Тоҷикистон бинобар ҷангдида ва корозмуда будан аз қудратмандтарин қувваҳои мусаллаҳи минтақа ба шумор меравад. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон дар яке аз паёмҳои худ ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон таъкид намуданд, ки воқеоту таҳаввулоти ҷомеаи ҷаҳонӣ ҳар яки моро ҳушдор медиҳад, ки зиракии сиёсӣ, омодагии доимӣ, эҳсоси баланди ватандӯстӣ, худогоҳӣ ва муқаддас доштану ҳифз намудани арзишҳои давлати соҳибистиқлоламонро аз даст надиҳем. албатта ин ҳушдории муҳтарам пешвои муаззами миллат хело ба мавқеъ аст, зеро вазъи зудтағйирёбандаи ҷаҳони муосир, зиёд гардидани равияву созмонҳои террористиву экстремистӣ ва дигар зуҳуроти таҳдидовари хатарнок метавонад сулҳу субот ва ҳаёти орому осудаи мардумони кишвари моро халалдор намояд. аз ин рӯ пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳалли масъалаҳои мустаҳкам намудани иқтидори мудофиавии кишвар диққати махсус зоҳир намуда, онро аз рӯзҳои аввали таъсисёбии қувваи мусаллаҳ таҳти назорати пайвастаи худ қарор доданд. чунки ҳеҷ як давлату халқият бидуни қувваи мусаллаҳи худ вуҷуд дошта наметавонад. зеро ин қувва таъминкунандаи амнияти кишвар буда, оромию осоиштагии мардум ва суботи ҳар як давлат мебошад. мо бояд ҳамеша ҳушёру зирак бошем ва ҳаргиз фаромӯш накунем, ки фазои орому осудаи имрӯзаи Тоҷикистони соҳибистиқлол бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон инчунин бар ивази ҷони садҳо нафар ҷавонмардони бонанду номуси миллати тоҷик ба даст омадааст. илова бар ин ҳамеша дар хотир дошта бошем, ки мардуми Тоҷикистон бо хидматчиёни ҳарбии қувваи мусаллаҳи худ ифтихор намуда, дар симои ҳар яки онҳо фарзандони далеру шуҷои ватани азизамонро мебинанд
و باور دارند که آنها به سوگند حربی خود همیشه صادق و وفادار میمانند. همزمان باید افزود که پرد امروزه نظامی با استفاده از ذخیره‌های سفربری که جزء ترکیبی نیروهای مدافعی کشور هستند با هدف تشکل سیاست دولتی در سمت آمادگی و سفربری نیز صورت میگیرد. همدیاران ارجمند، امروز قسم‌های نظامی 0203 قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان و 05170 قشون‌های خشکیگرد وزارت مدافع جمهوری تاجیکستان که در شهر پنجکن مستقر هستند زیر توجه همیشگی پرزیدنت مملکت سرفرمانده عالی قوای مسلحه کشور گنرال ارتش جناب عالی محترم امام‌علی رحمان، رهبرت وزارت مدافع کشور و کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان و مورد دستگیری‌های رئیس ولایت صلح معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب‌بای احمدزاده قرار داشته مقامات اجرایی محلی حاکم دولتی شهر پنجکن نیز برای فراهم آوردن شرایط مساعد در این قسم‌های نظامی و دیدبانگاه‌های شهر پنجکن همیشه تدبیرهای مؤثر می‌اندیشند. گفتن جایز است که امروز برای بودوباش حیاتی شخصی در قسم‌های نظامی شرایط خوب مهیا بوده جوانان می‌توانند سربلندانه خدمت حربی را که وظیفه شهروندیشان است ادا نمایند. بنابراین جوانان ما را ضرور است که با پیوستن به سوی قوای مسلح جمهوری تاجیکستان در پیشرفت ارتش ملی سهم خود را گذاشته و خلق و وطن خود سربلندانه و جوانمردانه خدمت کنند. خدمت در صف ارتش ملی و حفظ دولت و ملت مرز و بوم کشور برای هر یک شهروندی که آن را سربلندانه اجرا نموده است افتخاری بزرگ است. محض جوانان باید وطن را همچون مادر خود جان خود دوست داشته و سوگند خود صادق مانند و آن را همچون گوهرک چشم حفظ نمایند. بار دیگر همه شما هیئت شخصی قوای مسلح، ساختارهای قدرتی، مقامات حفظ حقوق و ذخیره‌های سفربری و کل مردم شهر باستانی پنجکن را به افتخار جشن مقدس و بزرگ ملی 32مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک گفته و هر یکی شما سلامتی، روح قوی و اراده متین آرزو می‌نمایم. استقلال دولتی جمهوری تاجیکستان تحت سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوای مسلحه کشور گنرال ارتش جناب عالی محترم امام‌علی رحمان همیشه جاویدان باد. و اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، سرفرمانده عالی قوای مسلحه جمهوری تاجیکستان شرف! Amen.
نظام با مارش تنتنه‌ای موفقیتو باروس در توجه باروس مسافه یک سالبان با قدم مارش تاجیکستان از روزهای نخستین تأسیس یابی خود در برقرار کردن ساخت کنستیتوسیونی و حاکمیت قانونی مبارزه بر ضد دسته‌های مسلح جنایتکار، آشوب‌های خیانتکارانه، کوشش‌های تبدلات حربی خائنان ملت و حفظ سرحد دولتی خدمت فداکارانه را انجام داده امتحان جدی حیات را پس سر نمود. امروز اتحاد نظامی تحت راهبری سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان ژنرال ارتش محترم امامعلی رحمان با سپری با اعتمادی وطن نیروی قدرتمند نظامی محافظ صلح و ثبات و فضای آرامی و آسودگی کشور تبدیل یافته برای حفظ مرزوم وطن عزیزمان ثابت قدمانه خدمت میکند. در پرد حربی امروزه هیئت شخصی قوه‌های مسلح، ساختارهای قدرتی، مقامات حفظ حقوق
راهبری شهر پنجکین اشتراک می نماید. در راه وطن جان فدا میکنیم، وطن هر چی گوید ما ادا میکنیم. حامیان وطن، عسکران، افسران، نیروی مرد و زن، عسکران، افسران، رنگ و ناموس ما در کف دستتان، گو به دشت و دمن، افسران، عسکران. استقلال دولتی و 30 سالگی تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان در روحیه افتخار از دولت و آزادی، صاحب اختیار و فضای آرام و آسوده تجلیل می‌گردد. ما به آن روز رسیدیم که استقلال است، ما همان منظره دیدیم که استقلال است. بگذار ارتش ملی همیشه چون رمزی سعادتمندی و قدرتناکی وطن عزیزمان باقی ماند. عسکران، افسران توانا، عسکران دلاور، حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور. ما جوانان قلب بیداری وطن، صف به صف هر روز در کار وطن. ما عوض کردن نمیخواهیم هیچ با گل ملکی دیگر خاری وطن. ذخیره‌های سفربری آماده هستند که برای حفظ مرز و بوم کشوری عزیزمان تمام سعی و کوشش را به خرج دهند. در این جاده در قطار راهمردان وطن بانوان شجاع و نادرس نیز آماده هستند که امروز بهر حمایه کشوری عزیزمان جانیساری نمایند. امروز بانوان دلیر وطن برابر مردان شجاع در ساختارهای نظامی و مقامات حفظ حقوق نیز صادقانه خدمت می‌نمایند. در نتیجه تطبیق سیاست خردمندانه و بنیادکارانه با احساس بلند وطنداری و هویت ملی، مردم شرفمند و سربلند تاجی از جمله ساکنان پنجکند باستانی 32 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان و 30 سالگی تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان را سربلندانه استقبال می‌گیرند. ما جوانان خلق بیداری وطن، صف به صف هر روز در کار وطن، ما عوض کردن نمیخواهیم هیچ با گلی ملکی دیگر خاری وطن. وطن بر جلال و بشانت قسم، و پاکی رودی روانت قسم که جان و تنم را فدایت کنم، همه هستیم را وفایت کنم. پاسبانی سرزمین باستان مایی، پاسبانی هر در و هر آستان مایی، از مکان خاندانی راستان ماییم، رستمی آوازداری داستان ماییم. امروز قوه‌های مسلح جمهوری تاجیکستان توانایی حمایه منفعت‌های دولت صاحب استقلالمان را دارد. سال به سال بهتر شدن تامینات قسم‌های نظامی، شکلاً و مضموناً تغییر یافتن کارهای تربیوی و سیاسی، منتظم برپا شدن مشق‌های حربی، باعث افزودن مهارت کسبی و جنگی سربازان میباشد. گردهای دلیر جنگاور قوه‌های مسلح کشور با شما هست خلق تاج و سر. قوه‌های مسلح کشور ما باید همیشه هوشیار و زیرک باشیم و هرگز فراموش نکنیم که فضای آرام و آسوده امروزه تاجیکستان صاحب استقلال بر عوض جان صدها نفر جوانمردان به ننگ و ناموس ملت به دست آمده است.
پاینده و جاوید باد استقلالیت ملت کهن بنیاد، صلح دوست، بنیادکار و فرهنگ پرور تاجیک. ما نشان و ما گیرش و ما سپر داریم، ما کلاهی سربلندی را به سر داریم، بر سرودی خویش آهنگی زفر داریم، پیشوای قهرمان و راهبر داریم. استقلالیت شرف و ناموس هر یک ملت آزاداندیش و صاحب خرد و صاحب احترام است. ای وطن، ای کشوری آزاده ام، من زیاده بهر حفظت زاده ام، تا که باشم همدم و همراز تو، گشته ام مادر وطن سرباز تو. ملک آباد است استقلال ما، نخل شمشاد است استقلال ما. ارتش ملی جمهوری تاجیکستان تکیه‌گاهی با اعتماد دولت و سپری اقتدارمند ملت میباشد. مبارک جشن استقلال تاجیک، تمنای هزاران سال تاجیک. در این وحدت سرا عمر سرایم، سرود از بخت و از اقبال تاجیک. جوان مردا شکوه سروری را، جلا داده فری اسکندری را، وطنداری تو عبرت قرین است، به حق پیوند کرده داوری را. زنده باد استقلالیت دولتی جمهوری تاجیکستان. پاینده باد تاجیکستان. ذهن پیشوای معظم ملت، تاجیکستان صاحب استقلال. جاویدان باد استقلال دولتی جمهوری تاجیکستان. پاینده باد صلح و دوستی. واقعاً پرد نظامی ما را وادار می‌سازد که نسل جوان پنجکنت باستان برای حفظ وطن عزیزمان تاجیکستان همیشه آماده باشند و در راه اجرای خدمت مادر وطن در صف قواهای مسلح جمهوری تاجیکستان با یک افتخار بلند وطن دوستانه سهم ارزنده خویش را گذارند.